مولا تنهنجي هيء دنيا. ڏک ڏاڍا ٿي ڏي، ڏک ڏاڍا ٿي ڏي. هلو ها اڙي بابا تون ڪٿي پهتو آهين؟ هي اسان تنهنجو انتظار پيا ڪيون، هتي وڏا بندوبست تنهنجي لاء، مانيون ٽڪر، هتي ڪڪڙ، پيزا، الاء ڇا ڇا تنهنجي لاء ڪيو اٿو، تون پهچڻ جي ته ڪر يار. اچ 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 اچ. ها مان اڇا اڇا ها مان ڊرائيور کي موڪليان ٿو. ها پريشان نه ٿي. بسي جو پهتو تو وٽ. او صاحب، او صاحب. صاحب، او صاحب. ها ٺيڪ ٺيڪ. اڙي هيڏي. صاحب، صاحب پاڻي ٿو پيان صاحب. صاحب جا سڳا. اڙي تنهنجي اوقات آهي هن پاڻي پيئڻ جي. صاحب اڃ لڳي ڏاڍي صاحب. اڃ لڳي. صاحب دعا ٿي غريب غريب جا پٽ. اڙي هي پاڻي منرل واٽر پاڻي آ. صاحب دعا ٿيو ائين نه ڪيو دعا جا سڳ. صاحب پاڻي پيتو آ صاحب. صاحب پاڻي پيتو آ. همت ڪيئن ٿي پاڻي پيئڻ جي. صاحب پاڻي پيتو آ صاحب. صاحب پاڻي پيتو آ. توهان غريب توهان غريب يتيم اڙي نالي جو پاڻي پيدا ڪيو جيڪو توهان کي وڻي توهان کي ٺهي. تون هي هن پاڻي ۾ هٿ لاتو ڪيئن. صاحب اڃ لڳي ڏاڍي صاحب الله خوش ڪندو صاحب. صاحب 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 همت ڪيئن ٿي صاحب صاحب پاڻي غريب غريب اسان جو پاڻي خراب ٿا ڪيو. صاحب پاڻي پيتو آ. غريب اڙي صاحب توهان غريب نالي جو پاڻي پيو نالي جو توهان منرل واٽر کي خراب ٿا ڪيو. مهمان جو پاڻي خراب ٿا ڪيو. مهمان جو پاڻي خراب ٿا ڪيو. صاحب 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 ڇو پاڻي پيتي؟ صاحب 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 اچي اچي پي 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 پاڻي پي پاڻي نه پي. صاحب همت ڪيئن ٿي؟ صاحب الله پاڻي پيتو پاڻي پيتو پاڻي هيڏي ٿي پي تون هيڏ پاس ٿي پي تون اسان جي عزت ڪري مهمان پاڻي پيتو اڙي اچ هي پاڻي هي پاڻي هي پاڻي پاڻي پي پاڻي پي. ڪن انسان آ الله جي ذات ڏسي پي پاڻي پيتو اٿس الله ڏيندو اھڙي ڪا ڳالھ ئي ڪونھي ھل بابا تون ھل. همت ڪيئن ٿي اسان جي اوطاق تي اچي اسان جي مھمان کي پاڻي جي ويھ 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 ڪر ويھ ويھ ويھ. چرين چرين مان لوھ ٿي ويو. يار معاف ڪجي هي جيڪي اڄڪلهه جا اهي ڏسين ٿو اهي غريب فقير فقير سڄو ڏينهن ڌڪا کائيندا وتن هن کي هوش ئي ناهي ته پاڻي منرل واٽر ۽ عام پاڻي ۾ ڪهڙو فرق آهي. هي خرچ ڪري اسان يار دوستن لاء رکون ٿا. ٿڪ نه رليڪس ٿي اهڙي ڪا ڳالهه ڪونهي الله جي مخلوق آ پاڻي پيتو اٿس اهڙي ڪا ڳالهه ڪونهي آئون به مهمان آهيان تنهنجو اهڙو ڪو مسئلو ڪونهي پر هو به انسان آ پاڻي پيتئين ايڏو ڪونه تون رليڪس ٿي ٻيو سڀ خير آ. دعا دعا خير ئي خير خامخواه هروڀرو بلڊ پريشر الله الله سائين خير ڪندو اهڙي ڪا. ڏي حال احوال ڀلا تنهنجو ڪاروبار پلاٽن جو وغيره ٻيو ٽيو ڪيئن پيو ٿو هلي. يار تمام بهترين پلاٽنگ زبردست هلي پئي ۽ تمام سٺي نموني سٺو ٿيو تون تمام خير سان پهچي ويو جي خبر ڪا رستي ۾ ڪا تڪليف بڪليف نه نه معشوق بس الله جي مهرباني آ بس جهاز لڳايا پيا آهن اچي پهتاسين هتي. ٻيو ته ڪجهه به ڪونهي. باقي ڪاروبار جو جيڪو پڇين ٿو ته نون شاعرن اسان کي رت ڪري ماريو آ. بس مون کي ٻڌا شاعري لکڻ اچي ڪونه، پوء مون کي ٻڌا ڏوڪڙ ڏيو فنڪار کي. اها ڳالهه واقعي صحيح ٿو چئين. اڄڪلهه اهو ايڏو اهو گند ٿي ويو آهي جو شاعر ڇا ٿا ڪن، شاعري پاڻ لکن، ڪنهن کان 20,000 ورتو، ڪنهن کان 25,000 ورتو، پئسن تي شاعري پئي کپي. کپي پئي، بس انهن جو نالو ٿئي ٿو، باقي لکي به فنڪار ڳائي به فنڪار، انهن جو رڳو نالو آهي. تون يار ڀلو ڪم ٿو ڪرين، پاڻ شاعري ٿو ڪرين، پاڻ ڳائين ٿو. اها الله جي مهرباني آ جو ٻه اکر لکيو به وڃون، پر کپي بابا اکر روزي ته مولا ڏي پيو بس. تمام ڀلو ڪم، تمام سٺو. يار ملي ڏاڍي خوشي ٿي، اتي به ڏاڍي سڪ لڳندي ته اکر ڀاء سان ملان. پهريون پهريون تون ئي آهين جو توسان مليو، باقي ته هاڻي فونون گهڻيون پيون اچن، پوء هاڻي رهون ٿا ڪيڏي پرديس ۾. دوستن سان ملاقات ٿيندي، الله سائين سٺو ٿيو، پوء جيئن انشاء الله رات وڏي خدمت تنهنجي ٿيندي، وڏيون ڪچهريون ٿينديون. الله سائين توکي خوش ڪندو. بسم الله. اڪر هاڻي رات ته راوت آ تنهنجي، اهو ته گڏ آهون، پر نئون نئون آيو آهيان، دوستن کي ڪجهه گفٽون ڏيڻيون ڪيڏي هوڏي، حالي في الحال مان هلان ٿو، پوء رات وري گڏ آهون. انشاء الله انشاء الله رات باقاعده دعوت ڀرپور نموني ٿيندي، رات ڪچهريون وڏيون ٿينديون، سنگت کي گهرائبو، سنگت کي ٻڌائجان يا علي مدد يار فقيرڙو اچي ويو آ. ها ڪجهه گيت به ٿيندا. الله سائين. ها هاڻي ڳالهه ڪر ملاح صاحب، هاڻي مان فارغ آهيان. دوست يار دبئي مان اچڻو هو، وڏو سنگر آ، ان سان ٿوري ڪچهري ٿي وئي. هاڻي تون ڳالهه ڪر، ڇا ٿو چوڻ چاهين؟ پلاٽ ها توهان پاڻ اچو يا ڪنهن پنهنجي ماڻهو کي موڪليو، مان ان کي رسيو ڪرايان ته پوء انشاء الله. بلڪل بلڪل. پاڻي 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 پاڻي. مولا تنهنجي هيء دنيا ڏک ڏاڍا ٿي ڏي، ڏک ڏاڍا ٿي ڏي.